بھائی کی موجودگی کا فائدہ اٹھاتے ہوئے میں سرائیکی کی ایک نظم سناتا ہوں۔ میݙی خاطر پیار دے جھوٹے قسماں چیندا رہ ڳئیں۔ میݙی خاطر پیار دے جھوٹے قسماں چیندا رہ ڳئیں۔ اپݨی مرضی نال توں میکوں نال گھمیندا رہ ڳئیں۔ تیݙی من کے تیݙی خاطر کیا کجھ نی میں کیتا۔ تیݙی من کے تیݙی خاطر کیا کجھ نی میں کیتا۔ میکوں اپݨے نال سما کے ہتھ چمیندا رہ ڳئیں۔ میکوں شک ہا، میکوں شک ہا تیکوں میرے نال محبت کینی۔ دنیا وی سمجھیندی آئی اے سچی چاہت کینی۔ لیکن تیری من کے میں تے اڄ اے ݙینہہ وی آ ڳئے۔ میری میرے اپݨے گھر وی کوئی عزت کینی۔ واہ، واہ، مہر، واہ۔ تیݙے نال میں توڑ نبھیساں وعدہ کیتا ہاوی۔ تیݙے نال میں توڑ نبھیساں وعدہ کیتا ہاوی۔ غیراں نال وفاواں کر کے دھوکا ݙتا ہاوی۔ توں تاں جیندے نال وی رہ ڳئیں ہسدا وسدا رہ ڳئیں۔ توں تاں جیندے نال وی رہ ڳئیں ہسدا وسدا رہ ڳئیں۔ میکوں چھوڑ کے میکوں ݙاڈھا صدمہ ݙتا ہاوی۔ ونڄ ونڄ کے میں سارے جڳ کوں اپݨا حال سݨیساں۔ بݨ کے شیشے وانگ میں تیکوں تیݙی اوقات ݙکھیساں۔ ڈھولا قسم قرآن دی میکوں تیݙے بعد کݙہیں وی، مر ویساں میں لیکن دل کوں کہیں دے نال نہ لیساں۔ ساہواں ڳݨ ڳݨ جیویں جتنا میرے بعد توں جیویں۔ ساہواں ڳݨ ڳݨ جیویں جتنا میرے بعد توں جیویں۔ ول میں کھل کھل پچھاں تیتوں ہجر دی بھا اے کیویں۔ ول میں کھل کھل پچھاں تیتوں ہجر دی بھا اے کیویں۔ ݙیکھاں تیکوں روندے رلدے درباراں دی راہ اچ۔ ݙیکھاں تیکوں روندے رلدے درباراں دی راہ اچ۔ خوش تھیواں میں شاید میرے زخم بھریویں نیویں۔ اور دو تین اردو کے اشعار سنا دیتا ہوں کہ مجھے دکھ ہوا ہے یہ جان کر، اسے بے وفائی پسند ہے۔ مجھے دکھ ہوا ہے یہ جان کر، اسے بے وفائی پسند ہے۔ مجھے رازداری کا شوق ہے، اسے خود نمائی پسند ہے۔ اور میں تیری خوشی میں ہوں خوش بہت، تیرے سارے فیصلے ٹھیک ہیں۔ میں تیری خوشی میں ہوں خوش بہت، تیرے سارے فیصلے ٹھیک ہیں۔ مجھے میرا عشق عزیز ہے، مجھے یہ جدائی پسند ہے۔ مجھے میرا عشق عزیز ہے، مجھے یہ جدائی پسند ہے۔ اور دو اور شعر سن لیجئے کہ وہی سنا دیتا ہوں۔ خود اپنی ذات کا ثانی نہیں دیا میں نے، میں فانی تھا اسے فانی نہیں دیا میں نے۔ وہ چاہتا تھا کہ سینے سے لگ کے روؤں مگر، وہ چاہتا تھا کہ سینے سے لگ کے روؤں مگر، پرائے پیڑ کو پانی نہیں دیا میں نے۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔